بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت من الحسن صلاتک علی سات وفی کل سات من سات لیل و نہار ولیم و حافظ و قید و ناظر و دلیلا وینا نتدسکن یا رب صلی اللہ محمد و آل محمد واجل فرج آل محمد مالک اللہ دعا ہے کہ بانیاند رزق ماش برکت عطا فرما بانیاند جو بزرگ جوان ٹر گئے انہیں درجات بلند فرما میرا اللہ میری والدہ محترمہ درجات بلند فرما جو من بیمار ہے انہیں صحت عطا فرما جو من اولاد تے سکھ دے انہیں نیک اولاد عطا فرما جو من بے روزگار ہے انہیں کو روزگار عطا فرما میرا اللہ کسے کمی ہے تو محتاج نہ کریں ساڈی آخری سے پہلی دعا میرا اللہ ساڈے آخری امام زمانہ جا ظہور فرما دعاؤں دی قبولت واسطے باواز بلند صلوات بابا جی ہیج نوکری پا شروع کری جی نعرہ تکبیر باواز بلند نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری دوسرے بیٹے بلند کر کے نعرہ حیدری باواز بلند صلوات بابا جی میں اپنے نوکری پر آغاز چاند 17 تو کرنا چاہنا ہمارا غم نہیں بدلا خوشی نہیں بدلی بابا جی توجہ فرمائے سو ہمارا غم نہیں بدلا خوشی نہیں بدلی زبانیں کٹ گئی مدحائے علی نہیں بدلی زبانیں کٹ گئی مدحائے علی نہیں بدلی بھٹک رہے ہو تم در مرتضیٰ کو چھوڑے ہوئے تمہارے سجدوں کی آوارگی نہیں بدلی بھٹک رہے ہو تم در مرتضیٰ کو چھوڑے ہوئے تمہارے سجدوں کی آوارگی نہیں بدلی وہاں سے حر کو نکالا ہے میرے مولا نے وہاں سے حر کو نکالا ہے میرے مولا نے جہاں کے لوگوں کی قسمت کبھی نہیں بدلی نکالا ہے میرے مولا نے جہاں کے لوگوں کی قسمت کبھی نہیں بدلی کبھی احد کبھی خیبر میں پڑھ رہے ہیں رسول جگہ بدل گئی ناد علی نہیں بدلی من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ شکراً جمیلاً وحمداً کثیراً صلوات وَيَتِّمُونَ
واسیرا سلوان علی کے ہاتھ کی چھوٹی سی ایک جنبش میں علی کے ہاتھ کی چھوٹی سی ایک جنبش میں نبی کے دین کی عمر دراز ملتی نبی کے دین کی عمر دراز ملتی ہے اور کہتے تجھے نماز میں میرا علی نہیں ملتا کیوں مجھے علی میں ہی ساری نماز ملتی ہے مجھے علی میں ہی ساری علی ولی اللہ منکر کو گزرنے کی یہاں تاب نہیں ہے ماتھے کا نشان اتنا بھی نایاب نہیں ہے ماتھے کا نشان اتنا بھی نایاب نہیں ہے اور کہتے ہیں بغض علی دل میں تو پر لاکھ نمازیں یہ بغض کا دھبا ہے محراب نہیں ہے بغض کا دھبا ہے محراب نہیں بابا جی ڈا محرم دی رات کربلا دا میدان بابا جی جناب جون ٹردے ٹردے اتھائیں جتا فضل دا بابا امام حسین دے خیام دے باروں پارا کھڑا دیندہ ہے جناب جون دی آواز اندی مولا ایک کال جری شہیدہ دی لستے ہندچ میرا بھی نہ ہے بابا جی فضل دا بابا چپ کر گئے جناب جون نے سمجھائے کہ میرا نہ کونی کچھ دیر بعد فضل دے بابے دی آواز اندی جون اور سامنے خیام اچھ لگا وان آمد مختار اکبر دا بابا بیٹھے ہوں نے کلوان کے پوچھ گئن بابا جی جناب جون ٹردے ٹردے اتھائیں جتھا آمد مختار اکبر دا بابا کعبے دا کعبہ بیٹھا ہے جناب جون دی آواز اندی مولا ایک کال جاری شہیدان دی لستے ہی میرا بھی نہ ہے انہیں لے اکبر دا بابا چپ کر گئے جناب جون نے سمجھا کہ میرا نہ کونی جناب جون دی آواز اندی مولا تو سا سردار ہی میں نوکر ہاں تو عادت باغ تا تو ہیر خون ہے میرا کالا خون تو خون شامل نہیں تھی سنگا بابا جی جیڑے ویل جناب جون نے ایک گال کی تھی ہے نا انہیں لکبار دے بابے نے جناب جون کو ہانا لائے تو جڑی گال کی تھی اس دن میں قصیدہ باواز بلند سلوات اکبر دے بابے دی آواز آندی ہے جب تک تیرے دل میں ہے میرا یہ پیار رہے گا جب تک تیرے دل میں ہے میرا یہ پیار رہے گا جب تک تیرے دل میں میرا یہ پیار رہے گا ممنون تیرا احمد مختار رہے گا تیرا احمد مختار رہے گا جناب جون دی آواز آنے مولا ایک کل جنگل نہیں رہے ورنہ اے تارے خون نال ایک سونا جا شہر آباد تھی ویسی تو سنی ویچ چانے
کہ تیرے خون میرا کالا خون شامل تھی وے ہوں لے اکبر دے بابے نے جون کو ہاں نہ لے تو جون نال پاس دیکھ فرمینے اے جان تم اس شہر کے رخسار قاتل ہو بابا جی توجہ فرماؤ نہیں ہے اکبر بابا دی آواز آندے جان اے جان تم اس شہر کے رخسار قاتل ہو جو حشر تلک زینت رخسار رہے گا جو حشر تلک زینت رخسار رہے گا جناب جون دی آواز ہوندی مولا اگر تسا چاہو تو میں سونا ہو سکنا اگر تسا چاہو تو میں یوسف تو سونا ہو سکنا مولا اکبر بابا دی آواز ہوندی جون کیوں نہیں ایسا تیرے چہرے کو درخشاں میں کروں گا بابا جی توجہ کرنی ہے ایسا تیرے چہرے کو درخشاں میں کروں گا یوسف بھی تیرا طالب دیدار رہے گا یوسف بھی تیرا طالب دیدار رہے گا جناب جون دی آواز نے مولا میں تو کو پیارا کتنا مولا اکبر بابے نے جناب جون کو ہاں نہ لائے تو جون نال پاس دیکھ فرمینے جس طرح ہاں میرے بابا کا محبوب وہ ٹھہرا بابا جی توجہ فرمانی ہے اکبر بابا دی آواز نے جون جس طرح ہاں میرے بابا کا محبوب وہ ٹھہرا ویسے تو میرا میسن تمہار رہے گا ویسے تو میرا میسن تمہار رہے گا ویسے تو میرا میسا میں تمہار رہے گا امام حسین دی آواز جون تو پاس لگا وائن نماز بھی پڑھ دیں نماز اساں بھی پڑھ دیں کلمہ وہ بھی پڑھ دیں کلمہ اساں بھی پڑھ دیں جڑے ویلے اکبر بابے نے گال کی دیئے مول جناب جون دی آواز آندی مولا توحید کی روح ہے تیرے بابا کی ولایت سلام ہے بابا سلام
इकरार था इकरार है इकरार रहेगा इकरार था इकरार है इकरार रहेगा। जनाब जॉन दी आवाज आंदी है जी बड़ा पुत्री इन्ना तो जिन्हें इनकार कीती है उन्हां वास्ते मैं भी कुछ को रखे अपने को लाड काम रखना मुनकर ना वलायत ने जो मुनकर ए मौजा नहीं जोर के वे जरा पाके ना मौजा नहीं जोर के वे माशाअल्लाह से सारे आके अल्लाह अकबर आके सही फूक मार छड़ो ये इसने वारो साहब को ने अलमाल ना पारो ओ शहजादी असर इसने वारो सुन गल ये कि वलायत की गल कीती है कि वलायत ने मुनकर बड़ा जड़ाना खाने भी वली ने पे हथूं सारे पे खाने पागल को मनना पावन नहीं मनना तो उन्हां से जो नहीं मनना ना उन्हां से मैं त्रै टीके सैयदाना रखे और त्रै टीके मैं बड़ा सिरंज नहीं होनी जी मच्छी लाई ना और त्रै टीके मैं सिरंजा बचा पा सटे जेड़े वलायत ने मुनकर मैं उन टीका लाओ लगा लावा टीका लाओ जी सही काफर के लिए मुनाफिक के लिए मुकस्सर के लिए झट्टू के लिए लानत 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 की गोली नाल मुकस्सर रह गए जट को भी मुकस्सर ही हाँ मुकस्सर के लिए चक्कू चकवाने के लिए लानत की गोली सब बोलो फकीर मूसी सैयद की मिठी बोली चाह के मैं पता लगे वलायत अल बैठे मैं तक की ना करा मुकस्सर है नारे सारे वलायत अल बैठे नहीं बच्चा पढ़ बोला तो मैं खलता कौन बैठे मुँह कैसे मरूं जनाब जॉन दी आवाज आंदी है मौला अगर मैं ऊं पासे वणा तो मेरे को क्या करना पोसी अकबर दे बाबे दी आवाज आंदे जॉन ते को बैयत करनी पोसी बाबा जी जेड़े वे लफ्ज़ बैयत है तड़पा जनाब जॉन ते अकबर दे बाबे वाले पास एक फरमाने बैयत तेरे बाबा तेरे नाना के अलावा बैयत तेरे बाबा तेरे नाना के अलावा इनकार था इनकार है इनकार रहेगा इनकार था इनकार है इनकार रहेगा जनाब जॉन दी आवाज ने मौला जेड़े वेले मैं मैदान बनना है तो अपनी जबान को हरकत नहीं देवनी तो सब जबान को तकलीफ नहीं देवनी वो इमाम हुसैन दी आवाज ने जॉन बात तो समझ से की में वो जनाब जॉन दी आवाज आंदी है मुश्ताक हूँ देखूं तेरे अबरू का इशारा बाबा जी तवज्जो करनी है मुश्ताक
کہوں دیکھوں تیرے ابرو کا اشارہ یہ جان تو جان دینے کو تیار رہے گا. بابا جی بابا جی جڑے ویلے جناب جون میدان چین یزیدیت فوج جناب جون دے سامنے آ گئی ہے. آج ایسا کاری ہیں ایسا حافظ قرآن ہیں کلمات سا پڑھ دے ہیں ایسا نماز پڑھ دے ہیں. جڑے ویلے کمینہ نے آکھا ہے ایسا کاری ہیں ایسا حاجی ہیں ایسا نمازی ہیں کلمات سا پڑھ دے ہیں وہ جناب جون کو جلال ہے تو یزیدت فوج لے پاس دے کے آدھا ہے تطہیر کے وارث کے جو آئے گا مقابر تطہیر کے وارث کے جو آئے گا مقابر سنی حاجی ہو نمازی ہے وہ بدکار رہے گا. حاجی ہو نمازی ہو وہ بدکار رہے گا. شبیر ردی دھیمو معصوم دے بابا جی بانیان حکم کیتا ہے جو سا کو سین معصومہ دے لوگ سنا تو ان تک پیادا شبیر ردی دھیمو معصوم دے تو رب وکھرے لیکھ بنائے ڈٹھے سجان کوہیں دے وچ کربر دیوا ڈٹھی خیمے دے وچ بھائی بابا جی سرانے کیوں سکری گرن دیے یا گرن دیے ہانے اتنے داغ تماچوں دے ہانے اتنے داغ تماچوں دے تو رخسار گرنگ بدلائے جے کمران دبا دنی کفن ملاواں گئے میلا چولا جے کمران دبا دنی کفن ملاواں گئے میلا چولا پاک. بابا جی زندانی ہر ویل میں سن پوچھیا آکیا سجاد کدا کیا دریا تھی سن کدا وطنہ تے والے سو تو تپیا درہ تو پونج سجا دے گئے اکھیاں دی کی تک میں سن بھے نسوالو بیبیا جنا در منگ دی شال پاکر جیوی من بھیل جیوی دیگالے کیری گال بیبیا دنے تھک پئیاں ہون جیون تو ہیری بھیل دا بچہ منو حال بیبیا دنے کو سر منگوا دے وہ میں کو سر منگوا دے بابے داو لگی ویسا پیو دینا لے. بابا جی امام حسین دا چھوٹے ذاکرہ جھولی چاک دعا پہندا میں ڈالا شالا کائیں دھیاں دے پیو کدئی نہ مرین. بابا جی او دھیاں رول وینن جنہاں دے پیو مر وینن. تو جی دعا پہندا میں ڈالا او دھیاں اپنی پیو دی زندگی چ مرن جنہاں پیو دے باہر نہ ہوئے. بابا جی او دھیاں بو اوکھیاں جنہاں دے پیو مر وینن. بابا جی شام دا زندان ہے حسین دی زخمی کنل دی بابا بابا کر کے رویا
آخیا سجاد میرے کو بابا ملا، میرے کو بابا دے پاس زندگی چنگی نہیں لگ دی بابا جی۔ ایک نے جناب سجاد کو میرے مظلوم امام دا سر ملا، جناب سجاد اے میری مظلوم امام دے سر کو ہانا لا کے بابا جی اٹھائیں جتھا میرے سین زندہ نہیں ستے ہیں۔ جناب سجاد دی آواز اندھی اٹھی میری بھیڑ نت آدمی بابا ملا، اٹھی جاگ بابا ملا نہیں بابا جی۔ میری سین اٹھان دیتا بہت کوشش کیتی ہے، اٹھان دیتا بہت کوشش کیتی ہے، لیکن اٹھ نہیں سنگی مٹی تے جھان پئیے، اٹھ نہیں سنگی مٹی تے جھان پئیے بابا جی۔ میں سن باؤں دھیان تیرے کیا دیے رکھ سر میرے سینے پہ، دکھ پیو کو سنے دی ہاں میں بڑی تھی گئی بابے کو نسے دیا۔ میں کہنا بابا رکھ رکھ میری سینی آوازہ میں سجا پھرا، رکھ سر میرے سینے پہ، دکھ پیو کو سنے دی ہاں میں بڑی تھی گئی بابے کو نسے دیا۔ بابا جی دستور زمانے اگر کئی بار کو کوئی مرے بابا گھر نہ ہوئے چلے نہ پیو کھانا سی، پیو دی جھولی چاہ کے بیٹھی سی، اکسی بابا میں کو آج فلائے مارے بابا جی شام دا زنکانے حسین رقمی کرنا دی اپنے بابا جا ساتھ چمکیا دیا بابا تیرے کات لائے میں کوئی دنیا مارا ہے، میری دید رک گئی ہے ہر پاس ادھارا ہے، میری دید رک گئی ہے ہر پاس ادھارا ہے۔ میری ساری آواز علی بابا آمدہ کربلا دا غریب بابا جیوی اکبر گولاتے سجاد گلے دی ہاں او زندان چکئی واری میں جھنوے دیا۔ میری سیدی آواز علی بابا سارے دکھ میں بھول رسا، لیکن ہیڈوں میں قبر رکھنا تھی نبوسی ملے سین کٹے گلی کی آواز علی میری بھی تیرا دکھ میں نے سر نیت رکھیا دیا دور سے میرے لٹائی رہے نا بابا جی سانس گدی انہیں حسن دلی کاری میں دور نہ پا سگی۔ میری سینڈی آواز اندھی کان دکھ دن سمن والے بہت چارے لیندی ہاں او ہولے ہولے رحمت میں خون پجھے دیا۔ آخری میں بابا جی بے جننے میرا ہے بھوڑا میں جننے زیبا ہے جڑے اپنے پیگی گھر رسی اپنے ناول سب کی اکسی بابا میرے پیراؤں کو کہیں ایک روڑے نکاشن میں دے میں کو پیگا کفن دے دور رسے بابا جی شام میں زندان میں قسمت حسین دی دی جو کو کفن نہیں ملا میں سنا پر بابا جا ساتھ چن کیا دیئے سجاد دی خربت دا واہ انساس کی دا میرا ویر غریب جہے او کو کفن معاف کی دا۔ جب کبھی کروٹ بدلتی تھی تو دکھ جاتے تھے کان، کربل سے شام تلک سونے سے گھبراتی رہی سکینہ۔ اب آپ کے سامنے ذاکر اون صبر بل صاحب مجلس اعزاز سے خطاب فرمائیں۔ بہت شکریہ۔